وسائيء جي گهر وڃ، پنهنجي ڌئياڻيء جو نچڻ ڏسي آ. مان تنهنجو پٽ آهيان بابا، اندر ڪمري ۾ جاري ۾ ٻٽون پيو اٿئي، اهو کڻي آ ته پئسا ڏيانء، ڌئياڻي کي گهر ڪونه. گهر وڃي ويهه. چئون ها، ٿيو آ؟ ها ڪيو. هاڻي اٿ، اندر ڪمري ۾ وڃ، جاري ۾ ٻٽون پيو اٿئي، اهو کڻي اچ ته مان توکي پئسا ڏيان. ڇا ڌئياڻي کي گهور نه ڏيندين ڇا؟ گهنٽي گهور ڏيندس، توکي به ڏيندس، تون گهٻرائين ڇو نه ٿو؟ اوڪي. چانهه وٺڻ ويو. کل نه کل نه. ها واٽس اپ تي. وٺي هلو وٺي هلو مون کي منهنجا سهڻا پٽ هو اسان سان کائڻ پيئڻ ڳالهائڻ بند ڪري آيا آهن انهن جي گهر توکي ڪيئن وٺي هلان. ٺيڪ آ ڇا ٻڌو ڇا ٿو چئي. اوڪي ڪيو. وٺي هلو وٺي هلو مون کي. بابا جملو ياد اٿس؟ منهنجا سهڻا پٽ هو اسان سان کائڻ پيئڻ ڳالهائڻ بند ڪري ويا آهن. انهن جي گهر توکي ڪيئن وٺي هلان؟ منهنجا سهڻا پٽ هو اسان سان ڳالهائڻ کائڻ پيئڻ بند ڪري ويٺا آهن. توکي انهن جي گهر ڪيئن وٺي هلان؟ اسان ڪجهه ڪونه کائينداسين، ڪنهن سان ڪونه ڳالهائينداسين، ۽ رڳو تون مون کي اوڏي وٺي هل. وري هن چيو، لونگ چيو، هو نڀاڳي اچڻ لاء تيار ناهي، هي چوندو آهي وٺي هلو. جانو، ڪهڙو ان جي پيء جو گهر؟ لونگ، باقي تنهنجي پيء جو گهر؟ جانو، انهن جو به ناهي نه. لونگ، باقي ڪنهن جو گهر آهي؟ هاڻي جانو، منهنجي ڌياڻي جي پيء جو گهر آهي. لونگ، نه ڀل، هن درويش کي سمجهاء، ائين نه جو منهنجي هن مان پاراتو نڪري وڃيس. نه ڀل. منهنجي ٻچڙي کي پاراتو ڇو ڏيندين؟ پاراتا ڏيڻا اٿئي ته پنهنجي ڀيڻ وسائي کي ڏي. منهنجي ٻچڙي کي پاراتو ڇو پاراتا نه پاراتا. منهنجي ٻچڙي کي پاراتا ڇو ڏيندين؟ پاراتا وڃي ڏي پنهنجي ڀيڻ کي. ڀيڻ وسائي کي. ابا جڳائي چئو ڪا. منهنجي ٻچڙي کي پاراتا ڇو ڏيندين؟ پاراتا ڏيڻا اٿئي نه ته پنهنجي ڀيڻ وسائي کي ڏي. منهنجي پٽ کي پاراتا ڇا ٿو منهنجي ٻچڙي کي پاراتا ڇو ٿو ڏين؟ ڇا لاء ٿو ڏين؟ منهنجي ٻچڙي کي پاراتو ڇو ڏيندين؟ پاراتا ڏيڻا اٿئي ته پنهنجي ڀيڻ وسائي کي ڏي. منهنجي ٻچڙي کي پاراتا ڇو ڏيندين؟ پاراتا ڏيڻا اٿئي ته وڃي پنهنجي ڀيڻ وسائيء کي ڏي. پنهنجي مائٽن کي هٿ کڻي پاراتا ڏي. منهنجي جانو ڪهڙو ڏوهه ڪيو آهي تنهنجو مئا ڊرم. پنهنجي مائٽن کي هٿ کڻي پاراتا ڏي. ساڳيو جملو رپيٽ وري. نه اهو ائين آهي نه پنهنجي مائٽن کي هٿ کڻي پاراتا ڏي. منهنجي جانو ڪهڙو ڏوهه ڪيو آهي تنهنجو مئا ڊرم. پنهنجي مائٽن کي هٿ کڻي وڃي پاراتا ڏي. منهنجي پٽ جانوء ڪهڙو ڏوهه ڪيو آهي تنهنجا مئا ڪهڙو ڏوهه ڪيو آهي. مئا ڊرم. هلو جملو آپا ڪيو. يس رڪارڊ ڪيو. پنهنجي مائٽن کي وڃي هٿ کڻي پاراتا ڏي. منهنجي پٽ جانوء ڪهڙو ڏوهه ڪيو آهي تنهنجا مئا ڊرم. نه نه آخر ۾ ڀلو نه. مئا ڊرم. مان ڪري ڏيانء ڇا؟ ٻڌايو مان توهان کي خوش ڪندس. پاراتا وڃي پنهنجي مائٽن کي ڏي. منهنجي جانوء ڪهڙو ڏوهه ڪيو ٿي مئا ڊرم. ڪيس رڪارڊ ڪيو. پاراتا وڃي پنهنجي مائٽن کي ڏي. منهنجي پٽ جانوء تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي. مئا ڊرم جو گنو گڏ کڻي وڃان. ها پاراتا وڃي ڏي پنهنجي مائٽن کي. منهنجي پٽ جانوء تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي مئا ڊرم. مان ڊرام باقي تون ديڳڙي آ چپ ڪري ويهه وري ڪندو ناهي وري ان لونگ لاء هوڏانهن ويندس ڇا ڪندين جانو مان ويندس ها مان توهان کي ٻڌائي ٿو ڇڏيان نبو مرن تنهنجا دشمن توکي هيٺ ماء جي زندگي پيو لڳي وڃي منهنجا ڏاها پٽ. مرن تنهنجا دشمن منهنجا ڏاها پٽ توکي هن ماء جي به زندگي لڳي وڃي. نه آپا مرن تنهنجا دشمن توکي هن ماء جي به زندگي لڳي وڃي منهنجا ڏاها پٽ پوء آ تڏهن هو جواب ڏي. مرن تنهنجا دشمن توکي پنهنجي ماء جي به عمر لڳي وڃي منهنجا ڏاها پٽ. ڏاڏي، وڏا بابا، مٺا بابا، سهڻا بابا. مرن تنهنجا دشمن، توکي هن ماء جي به عمر لڳي وئي، منهنجا ڏاها پٽ. امان ڏاهو ڪير آ؟ ڏاهو تون آهين. ڏاهو تون آهين. نه نه، تون پوڙهي ٿي وئي آهين، تنهنجي نظر ڪمزور ٿي وئي آهي، علاج ڪراء. مان ڏاهو نه آهيان. پر ڪجهه ڄاڻو ڏاهو انهي کي چوندا آهن جيڪو پنهنجي ماء پيء جو چوڻ وٺندو آهي. اڇا دوستو هينئر اسان سيٽ تي بيٺا آهيون کوڙي گهمري جي سيٽ تي هينئر اسانجي گهر جو سيٽ هلي رهيو آهي شڪر گذار آهيون تمام دوستن جا جيڪي دوست ڏسي رهيا آهن ۽ مهرباني ڪري ان کي لائڪ به ڪندا اچجو ۽ ڪوشش ڪنداسين ته توهان کي وڌيڪ پرفارم جيڪي ٻيا سيٽ آهن توهان کي ڏيکارينداسين انشاء الله تعالي تمام شڪر گذار جيڪي جيڪي ڀاء هتي لائن تي موجود آهن ادا اميد علي سولنگي ادا شهباز برڪت سنڌي زوار ڪامران علي يا علي مدد زوار ڪامران پيارو دوست آ ڀائرن وانگر دوست حيدرآباد کان ۽ شڪر گذار محمد عمر ادا شهباز نائس لکيو آ وڏي مهرباني منصور شاهه جا به اسان شڪر گذار آهيون ۽ رانا سولنگي جا به رانا ساجن سولنگي جا به شڪر گذار آهيون ۽ اسان جو پيارو پري پيارو شاعر دوست ادا مسعود جوکيو جنهن اسان کي دعا ڪئي آ ته سدائي سدا آباد رهو آمين جي توهان جون دعائون هجن ته انشاء الله تعالي واه واه ٿي ويندي وڏي مهرباني تمام دوستن جي جيڪي دوست لائڪ ۽ ڪمينٽس ڏئي رهيا آهن ۽ اڳتي به توهان کي ڏيکارينداسين ڪوشش ڪنداسين جيڪي به اسان جا سيٽ آهن توهان کي سڀ ڏيکارينداسين انشاء الله تعالي ها منهنجي پياري دوست خان محمد سيال قاضي محمد هاء ڪيسي هو سر خان خوش آهيان تون ٻڌاء تون ٺيڪ آهين طبيعت ڪيئن آهي بابا وڏي مهرباني ڀاء نثار علي هاء هاء ٽو ڀاء ادا اقبال خان هاء لکيو آهي هاء ٽو ادا اقبال الله تعالي اوهان کي ڪامياب ڪندو وڏي مهرباني استاد مسعود جوکيو صاحب حاجي نصير سعوديه کان حاجي صاحب رڪارڊنگ تي ويٺو آهيان وعليڪم السلام رڪارڊنگ تي ويٺو آهيان کوڙي جي گهمري جي سيٽ تي ۽ هلي رهي آهي رڪارڊنگ هلي رهي آهي تان وري تان کي ڏيکاريان ٿو.